السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أخواتي، جاءنا خبر محزن، كل نفس ذائقة الموت، خبر وفاة الفنانة القديرة باية بوزار المعروفة ببيونة عن عمر يناهز 73 عاما بعد تعب ومرض. ربي يرحمها ويوسع عليها ويجعلها من أهل الجنة إن شاء الله. هذه الفنانة جزائرية كانت دخلت كل بيوت الجزائريين، يبغوها الكبار ويبغوها الصغار، ومكاش جزائري أو جزائرية ما يبغيش الفنانة بيونة. شحال ضحكت ناس، وشحال قامت بمسلسلات، وقامت بسكتشات، وقامت كانت أسطورة، كانت سيدة الفن الجزائري. ربي يرحمها ويوسع عليها ويجعلها من أهل الجنة إن شاء الله. نترحموا على بيونة، وكل نفس ذائقة الموت، إنا لله وإنا إليه راجعون.